Welcome back ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ اڄ وسايو وياجي اسان وٽ موجود آهي جيڪو وياج تي ماڻهن کي پئسا ڏيندو آهي ماڻهن کي وياج تي پئسا ڏيندا آهيو اهو اڳاڙي ڪيئن ڪندا آهيو پوء تان جيڪڏهن وياج تي جيڪي ڏنل تان جو قرض آهي يا وياج اهو جيڪڏهن نٿو ڏئي سگهي هڪڙو ماڻهو ۽ وياج ويو آهي ان تي وڌندو وياج به تان کي مٿو منافعو نٿو ڏئي سگهي پوء ان کان اڳاڙي ڪيئن ڪندا آهيو؟ الله جو مهرباني پنهنجا ماڻهو آهن اسان نه پوليس جي مدد وٺون نه ڪنهن سردار جي نه ڪنهن وڏيري جو مدد وٺون اسان کي پنهنجا ماڻهو آهن ان جو اسان پنهنجي جيڪو آهي سو اوطاق ۾ هوندا آهن پنج ڇهه ماڻهو آهن ان کي اسان تنخواه به ڏيون ٿا جيڪو اتي وڃي ان کي داٻو ڏئي اچن ٿا هڪ ٻه فير ڪن ٿا ان جي مٿو ماڻهن کي معنيٰ ائين ٻٽ ٿي اچي وڃي ته بابا ڏيڻو آهي هاڻي بس ڪيئن به ڪري پوء وري وڏيرا جيڪو فيصلو ڪن ٿا اسان جي حق ۾ بابا ڇو وٺڻ وئين صحيح آ. ڪهڙو توکي ستو توکي خبر آ جڏهن اهي چنڊرا ماڻهو آهن. رڪوري ڪرڻ جو اهو طريقو ڪار اهو طريقو هٿيار بندن سان هٿيار بند اڳي جيڪي واڻيا هوندا مان تاکي اسان اتو شروعات ڪئي آ. اڇا. مان هڪڙو ڪپڙي جو دڪان هوندو اتي ويندو هوس وڃي ڪري اتي هڪڙو جيڪو واڻيو هيو اهو ديوان اهو سائين ان کي جيڪو آ سو وياج ڏي واشو مل نالو هوس اهو معنيٰ وياج ڏي ڏي ان کي پوء هن ڇا ڪيو، مان اتي ڏسان، اتي وري اهو داٻو منهنجو ڏي ته ڀائي اسان جا جيڪو آهي سي ويٺا آهن ڏاڍا مڙس، نه ڏنئي ته پوء اهي پئسا هن جا آهن. منهنجي پئسي تي بهاني تي ڏي، مون کي رڳو پياري چانهه ۽ ماني کارائي منجهند جو. مان چيو اهو هن کي جيڪو واڇو هن کي ڏي ٿو، ان کان پاڻ اسان پاڻ ڪاروبار ڇو نه شروع ڪيون مورڻ؟ ها نه ڀا؟ پوء اسان اهو آهستي آهستي مان واڇو کي جيڪو آهي سو مان چيو مان توکي ڀلا پئسا ڏيان اڌ، منهنجو به وياج ٽرڪاء ڀلا اڳتي. انويسٽ ڪيو پيا. انويسٽ ڪر. چي موٽر سائيڪل مون وٽ هوندو موٽر سائيڪل هڪڙو. مان چيو هيڏي هيو پراڻو. مان چيو ڏي هن با 40 هزار ۾ واشو کڻايو موٽر سائيڪل هڪڙي کي. هيو غريب ابي پاپ صفا ابي پاپ. مان چيو هاڻي شروعات ته هڪڙي غريب مان ڪر پوء الله مالڪ آ. سائين مان توکي ٻڌايان ائين 40 هزار جو جيڪو برڪت پئي ته مان توکي ڇا ٻڌايان. اهو سال ۾ 40 هزار 4 لک ٿي ويا آهن. اها برڪت پئي. برڪت ٿيو نه ڏس بزنس جو ڪيڏو برڪت آ. هي جو سرمائيدار هي ٺيڪيدار وڏا انهن کي ڪيئن برڪت ٿو پئي. پرايو پئسو آ ان مان ڪمائن ٿا اهو برڪت ئي برڪت آ. چاليهن هزارن ۾ تان 40 هزار انويسٽ ڪيا سال کان پوء 4 لک ٿي ويا اهي. الله جو مهرباني. ظاهر آ اهو ته حرام کاڌو نه تان. ڇا جو حرام آ با. پئسا مان نه ڏنا ڇا؟ مان موٽر سائيڪل تي پنڌ گهميو آهيان معنيٰ ڇهه مهينا پورا. ان کان پوء مان در تي ان جي تي وڃان پئسا ڏين ٿو يا گهرايائين پوليس. پوليس جي سرپرستي به هوندي آهي تان. ها پوليس جو ائين دامان هوندو آهي ماڻهو اسان جا پنهنجا هوندا آهن. اڇا. ان کي معنيٰ ڪٽنگ اهڙي ڪري ڇڏ وار ائين پوليس وانگي ڪٽائي ڪري ٻئي جي ليکي ته پوليس وارو آهي مڇون بڇون ٽائيٽ هڻي ڪري. اڇا. مان ته مڇ ڪوڙي ڇڏيو آهي ڏاڙهي به. پوء وري ائين هڪ ٽاٽ مڇ هڻي ڪري ڏاڍو ائين تيل ٻيل مڇ کي لڳل. اڳلو چئي ٿي واقعي ڪو پوليس ۾ آ ڪو وڏو ڀرتي ٿيل آ سي آء ۾. اڇا بريڪ جي دوران اسان کي گلزار ڀنگوار فون ڪئي هئي ان به چيو ته مان به انهن کان وياج تي پئسا کنيا هئا جيڪي اڃا تائين ڪونه ٿا لهن 25 سال ٿي ويا. گلزار ڀنگوار بابا اسان جو پئسا جيڪو وتئي مون کان ان ۾ هڪڙو سبزي جو دڪان کوليو هوني. اڇا. الله جو مهرباني ٿي ويو سبزي جو دڪان به اسان جو ٿي ويو ۽ ان 50,000 تي وري لک روپيو به ٿي ويو. هاڻي ڏس الله جو بابا مان چوان ٿو ته چوندا آهن حرڪت ۾ برڪت آ. اگر تان حرڪت ڪيو ٿا ته ان ۾ برڪت آ. بزنس ته ڌنڌو ڪيو مان ٻڌايان ٿو. بزنس تان ڪيو ٿا اهو. ها. انڪم ٽيڪس ڪيترو ڏيندا آهيو تان؟ الله جو مهرباني آ انڪم ٽيڪس جو ڇا ٻڌايان بس اهو جيڪو موٽر سائيڪل تي اچي ٿو ٽيڪس. نه نه توهان پنهنجي انڪم جو انڪم ٽيڪس ته ڏيندا هوندو نه جيئن وڏا وڏا ماڻهو ڏيندا آهن سڀ ڏيندا آهن سياستدان وغيره ڏيندا آهن سڀ. اڇا هي ڏيندا آهن سڀ هي جنهن جا فوٽو لڳل آهن هتي سڀني جا هتي جيڪي سڀ ڏين ٿا. ها سڀئي ڏيندا آهن. هي سڀئي جيڪي به ويٺا آهن ٿيا. بلڪل عمران خان صاحب ڏيندو آهي ٽيڪس مولانا فضل الرحمان ڏيندو آهي چوڌري شجاعت پرويز الاهي سڀ ڏيندا آهن. سائين هاڻي انهن ڪي وڏن ماڻهن هڪڙي جو مان انٽرويو ٻڌو ان چيو ته مان 5000 ڏيندو آهيان سال جا ٽيڪس مان قرآن کڻڻ لاء تيار آهيان ته ان جو به ايڏو ته بزنس آ ڪروڙن جو آ مهيني ۾ ڪروڙ ٿو ڪمائي چئي ٿو مان 5000 ڏيندو آهيان سال جا. توهان گهڻو ڏيندا آهيو؟ مان ته ڇو ڏيان ٽيڪس مان موٽر سائيڪل تي جيڪو لڳي ٿو بس اسان جو اهو ڪاروبار آ موٽر سائيڪل تي جيڪو ٽيڪس آ بس ٻيو ڇا. اڇا ها. ٻيو ڪو توهان وٽ ڪاغذي ڪارروائي نه هوندي آ ڪنهن کي ڪو وياج ڏيو ٿا ته؟ ڪجهه به ناهي شناختي ڪارڊ وٺنداسين اوريجنل ڪاپي ان کي ڏينداسين. اڇا. اسان وٽ لکت هوندس اسان وٽ اسٽامپ تي. سمجهين هڪڙو اسان ڪوڙو سچو وڪيل وٺي اينداسي ان جي سامهون جا آڱوٺا ۽ پورا چنبا هڻائينداسيس هٿ جا. اها شيورٽي هوندي آهي بس. اهو لکت هوندو ته بابا فلاڻي تاريخ تي نه ڏنئي ته اهو گهر جيڪو اٿئي ضبط ٿيندئي. گروي لکندو. گروي ٿيندئي ۽ پوء ضمانت وري اسان ٽائيٽ وٺندا آهيون. اڇا. معنيٰ ڪو وڏيرو ٿيو تنهنجو وڪيل ٿيو يا ڪو پوليس ۾ ڪو ماڻهو آهي اهو. ڀلا توهان جي خاندان مان ٻيو ڪهڙو فرد ان ڪڌي ڪاروبار ۾ ملوث آهي؟ الله جو مهرباني آهي سوچان ٿو ته هاڻي مان پنهنجو والد صاحب آهي ان کي به ان ۾ آڻيان. اڇا. ان کي به هڪڙو دڪان کولي ڏنو آهي. اهو ناهي ان ڪاروبار ۾؟ الله جو مهرباني آهي اهو نه هيو اڄ تي هيو نه هاڻي جيئن موٽيو آهي ته مان چيو ته وري تنهنجو پنهنجو بابا موٽر سائيڪل جو کول باقي سپورٽ ته ايڏو آهي تنهنجو پٽ جو. اڇا معنيٰ توهان والد صاحب کي به چئو ٿا ته وياج جو ڪاروبار ته. ابو به معنيٰ ٿورو هڪڙو موٽر سائيڪل جو ڪاروبار ڪندو. اڇا. ٿورو وياج جو معنيٰ جيڪو آهي ڌنڌو اسان جو. وياج جو ڌنڌو جيڪو توهان جو ڪاروبار آهي اهو توهان جو ٻاهر ڦهليل آهي ڪيترو وسيع ڦهليل. هاڻي وري ان کي اسان ٻيو رنگ به هڪڙو ڏنو آهي ٽوڪن جو رنگ. ٽوڪن جو. ٽوڪن تي معنيٰ ته موٽر سائيڪل آ. اڇا اڇا. بابا 2000 رپيا ڏي ٽوڪن تنهنجو موٽر سائيڪل ڪڍون ٿا. انعامي اسڪيمون به هلن ٿيون سنڌ جي مختلف شهرن ۾. اهو اسڪيم انعامي. اڇا. پوء ان ۾ جيڪو اسان وري ائين ٿا ڪيون ته بابا ٽوڪن تان جمع ڪرايو 2000 مهيني ۾ تان جو نڪرندو 2000 ۾ موٽر سائيڪل تان جي نه نڪتو ڦوڪ هاڻي ماڻهو ان ۾ اچن ٿا. اها جوا آهي نه سائين. جوا ڇا جو آ؟ اڇا اهو جوا آهي. هي باقي تان جيڪي اهي بئنڪ مون بانڊ وٺو ٿا اهو جوا ناهي؟ نه اها جوا ڇا جي آ اها ته بانڊ ته بانڊ آ مطلب هزار رپئي جو بانڊ آ ته هزار رپيا تان وٽ نمبر لڳو ته ٺيڪ آ نه لڳو ته هزار رپيا ته آهي نه تان وٽ. ڪوڙا ڪوڙا ايڏا ڪوڙا هو تان ته مان بابا 16 لک جا بانڊ مان وتا 4 سال مون وٽ بانڊ پيا هيا. اڇا. هڪڙو نه نڪتو ۽ جيڪو بئنڪ ۾ هڪڙو ملازم هو اسان جي هتي ڳوٺ جي ڀرسان رهي پيو ان جو نڪتو سائين چي هاڻي ٻڌاء ان ۾ به ڪو آهي نه چڪر بيماني جاٿي ڪاٿي آ با مورڻ جاٿي ڪاٿي آ باهه لڳي پئي آ. بهرحال معنيٰ توهان جون عورتون به ڏين وياج؟ اسان جون عورتون وري سون ڏينديون آهن معنيٰ اڇا جيڪي مايون عورتن کي عورتون عورتن کي ڪپڙا ڪپڙا وياج تي ڏين. اڇا. ها. گهر ۾ به اهو ڪاروبار عورتون عورتن سان ڪن؟ باقاعدي معنيٰ هڪڙو دفعو معنيٰ پاڻ وڳو پائيندو ڪنهن شادي بادي ۾ وري ان کي به ائين استري ڪري ٽنگي ڇڏ ٿيلهي ۾ رکي ڪري ڪا به مائي اسان جي شادي آهي اسان کي ڏيو ابا هي کڻ آهي ته 10,000 جو. ڪرائي تي هلائڻو ٿيو نه ڪرايو وٺندا هوندا نه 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 ڏئي ڇڏيندا آهيون. اڇا. هي 10,000 وڳو آهي توهان 5,000 ڏيو. وري هي اچي ويو. وري اچي ويو يار ڇا ٿيو ڇا بابا ڳالهايونس ٿا نه ويٺا. گاڏي وٺي ڏي ته مان مسڪين آهي. اهو ڇا ٿو ڪري رومال ڇو ٿو پيرن تي رکين گهڙي گهڙي. مان غريب آهيان. اهو پٽڪو هوندو آهي نه سمجهي لائي پيرن تي. مان غريب آهيان ميڙ منٿ جي. چويس مان کي موٽائي ڏي مان ڏيندم بابا. بابا تون وياج کنيو آ هاڻي ته ڀرڻو پوندئي نه توکي يا ته کڻي نه. وياج سائين ايترو ته ظلم ڪرن ٿا. وياج ته اهڙي لعنت آ جيڪو لهي نٿو سگهي. هيڏي منهن ڪري ڳالهاء ته هيڏي ڳالهاء تنهنجو پيء هتي لڳل آ مائيڪ. پيء اسان کي هاڻي آواز جي وتي آ يا تنهنجي قرض جي وتي آ سائين بس هاڻي ابو آ تون به چويس با هن جا ماڻهو بندوقن وارا نه هجنس مان هن کان ئي هاڻي هڪڙي ڳالهه ٻڌ هڪڙي ڳالهه ٻڌ هن جي جيڪي ماء هن جي جيڪي والده صاحبه اهو اسان جا ٻه وڳا کڻي ويا زيفن جا وياج تي اهي وياج ته لکان ڏهه ڏهه هزار اسان جي زيفن جا ٿيا اٿس هاڻي ٻڌاء نه هي ماڻهو هلن ئي اسان جي زور تي ٿا ٻيو باقي هنن کي ڪير ڪير مان چوان ٿو ڪير ٽڪر به نه ڏيندو هنن کي تون ويهه هلي پروگرام کان پوء ڳالهايون ٿا ويهي سائين سان سائين مان کي ڪجهه ڇڏ بابا خدا واسطي. هاڻي هل تون هتي مٿان موچڙا نه کائين لاهي بوٽ وٺائين مٿان هتي پروگرام ۾ آيو آهين لوسي هتي. ڏسو اهو غير پارلياماني غير پارلياماني تون هتي پارليامينٽ ۾ ويٺو آهين ڇا غير پارلياماني پارلياماني ٻولي استعمال نه ڪر تون ڪهڙو M N A M P A جو پٽ آهين جو هتي وري غير پارلياماني هتي ڏسو اسان جو پروگرام بابا هڪڙي ڳالهه ٻڌ جنهن ماڻهو کي گهرائين ان هڪڙي کي گهراء نه ان جو انٽرويو باقي انهن جا ماڻهو وٺي ٿو اچي هتي اسان هن خلق اتي اسان پلي ٿي پئي وياج تي اهڙا معتبر انهن کي ڏيو نه روزگار ڏيو انهن کي ڏيو پنهنجا پئسا ڏيو ڀلا تقريبن ڪيتري رقم وياج تي ڏيندا آهيو گهٽ ۾ گهٽ ۽ وڌ ۾ وڌ؟ اسان جي آخري لک تائين اٿس. لک کي جو برڪت ٿئي ٿي منهنجا مورڻ. مان چوان ٿو تون به اهو ڪاروبار شروع ڪر ڌنڌو اهي ايڪري ٽيڪري وسري ويندئي. برڪت ڪهڙي پوندي توهان عجيب ڳالهه ٿا ڪيو يار. اڙي توهان ڏسو ٿا اها لعنت آهي هڪڙي قسم جي وياج لعنت آهي جيڪا توهان جي منهن تي وسي ٿي. هاڻي اهو فرق ته صاف ظاهر ٿيندو ڪئميرا مين صاحب سائين هاڻي منهنجو چهرو به ڏسو جيڪو وياج کائي ٿو جيڪو وياج نٿو کائي ان جو چهرو به ڏسو. ٻڌايو نور ڪنهن جي چهري تي آ؟ ناظرين هاڻي وسايو وياجي صاحب ته غير پارلياماني ٻوليء تي لهي آيو آ. بريڪ ۾ اسان هن کي ڪجهه ٿورو سمجهايون ٿا ته ائين نه ڳالهائبو آ. وقت ٿيو آهي هڪ شارٽ ڪمرشل بريڪ جو، ملون ٿا بريڪ کان پوء. ٽمڪ ٽمڪ.